دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاناں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ انچوش کہ گوشنت کہ لبزانک بزاں ادب کہ زند ءِ آدینک انت، بزاں زندگی ءِ، انسان ءِ زندمان ءِ، ہر راج ءِ، آئی زندمان ءِ چپ ءُ چاگرد ءِ، آئی زندگی ءِ درائیں اوور آل عکس ءَ پیش داری۔ گڑا مروچیگیں زمانگ ءَ کہ دنیا ڈیجیٹل زمانگ ءَ آتہ سر بوتہ، مروچیگیں زمانگ ءَ کہ مردم شہ زمین ءَ روگ ءُ ورچوئل دنیا ءِ تہا اوں روگ ءِ سوچگ ءَ ایں، اے تیز روانیں دنیا ءِ تہا یا کہ اے مروچیگیں ترقی یافتہ دور ءِ تہا ما چاراں کہ بلوچی لبزانک گڑا بلوچ ءِ عکس ءَ چہ کساس ءَ تک پیش دارگ ءَ کامیاب بوتہ۔ آیا بلوچ، انچوش کہ گوشاں کہ بلوچ رائٹر یا کہ نبشتہ کار وتی چاگرد ءِ لیبارٹری بیتیں کہ آ وتی چاگرد ءِ گندگیاں، وتی چاگرد ءِ بیماریاں ڈائگنوز کنت ءُ پیش داری، گڑا مرچی ما ہمے سرحال ءِ سر گپ جناں کہ بلوچی لبزانک ءَ وتی چاگرد ءِ عکس ءَ را دنیا ءِ دیما چنچو رنگ ءَ تک پیش دارگ ءَ کامیاب بوتہ اور چہ حد ءَ تک کجام پوزیشن ءَ یا کہ کجام جاگہ ءَ تک سر بوتہ۔ مروچی کہ مئے تران مراگش ءِ مہمان ایں واجہ غنی پہوال صاحب کہ آئی ءَ شما درست وت سرپد ءُ زانے کہ آ یک جوانیں شاعرے، یک پٹ ءُ پولکاری ہوں آئی کرتہ، بازیں کتاباں کہ آئی ءَ اتکگاں نبشتہ کرتہ۔ تو اولی واجہ بازیں کارانی تہا یک کتابے اولی کہ آئی بندات ایں کہ ملنگ ابراہیم ءِ کاشاپ کہ آئی کلاسیکل شاعری ءِ سرا واجہ کار کرتگ، آئی پٹ ءُ پولی کتاب اتاں۔ پدا سنجاپیں رولا، ایشی ءَ چہ ابید پدا درین ہنکین کہ آئی یک نثری نظمانی یک شعرے ءَ، پدا ایشی ءَ را اردو ءِ تہا آئی بازیں شعر چمد زورگ ءُ رجانک کنگ بوت کہ آ سانسوں کی کشتیاں نام ءِ سرا پدا چاپ ءُ شنگ بوتہ۔ اے سرحال ءِ سرا مروچی ما بلوچی لبزانک ءِ سرا گپ کناں، واجہ وتی یک تجربہاں کہ استاں، زمانگ ءَ گوں بازیں اکیڈمیزانی تہ بوتہ، ادارانی تہ بوتہ، ملکانی تہ بوتہ، گڑا ما شہ چہ سرپد زوراں۔ منتوار واجہ کہ تو آہتے مروچی مئے دیوان ءَ مارا شرف دات ءُ وہد ءَ۔ من ترا بندات ءَ چہ اے دگہ جستاں چہ پیسر اے جست ءَ کناں کہ بنیادی دروشم ءَ تو وت یک شاعرے ئے، بلے ما کہ چو گنداں کہ تو کجام جاگہ کار کرتہ یا کہ نبشتہ تو کرتہ، گڑا تئی نبشتہ آ وہد ءِ شرتریں نبشتانک بوتگاں۔ چوش کہ من ترا مثال دیاں، فرض کن تو کہ آزمانک نبشتہ کرتہ، تو دمبیگ کہ ایش گیشتر واناک بوتگ ات اور بقول بیگ محمد ئیگا کہ شرتریں آزمانکیں وتی وہد ءِ، عطا ءِ وڑیں شاعرے ءِ سرا تو کہ آئی گرانیں شاعری کس ءَ کار نہ کرتہ، آئی سرا ہوں تو کرتہ، پٹ ءُ پولی ہوں کار کرتہ۔ مطلب اگاں ترا یکے جست بکن کہ غنی پہوال کئے ایں؟ غنی تو چے گوشے، شاعرے، آزمانکارے، کئے ایں؟ غنی پہوال بنی ءُ بنیادی حوالے ءَ و راستیں کہ شاعرے۔ آئی پجار بنی و ہمیش انت۔ بلے انچو کہ شما گوشت، تو بازیں تک ءُ پہناتاں ما وتی وقت ءَ، وتی دوراں، ہما وقت ءَ محسوس کتا کہ کار کنگ لوٹاں، دگرش کنگا نہ آں، گڑا من جہد کتا کنگ۔ آنی منی وانوکانی منت ایں کہ آیاں اشانا ساڑاتگ۔ تو کہ تنقید بہ بی، نقد بہ بی، مطلب نقد بہ بی، پٹ ءُ پول بہ بی، چاچ ءُ بتل بہ باں، زبان ءِ حوالے ءَ، او پٹ ءُ پول ءِ اے دگہ، پٹ ءُ پول ءِ اے دگہ تک ءُ پہناتاں۔ نی ما ہما کار کہ ما سرپد بیتا کہ من ترا مثالے داں کہ عطا شاد ءِ تران شما گے۔ اے کار تقریباً مرچیگا 30، 35 سال پیسر ئیگ ایں، بلے آ ٹیم ءَ مئے مردم ہمے گوشتا، ما نہ زانیں عطا چی گوشی۔ و آ وہدا اے نہ کہ عطا ءَ را نہ زانتے کہ چی گوشی، گیشتریں مردماں نہ زانتے کہ نگد چی یے، نگد چی ءَ گوشاں۔ نی ما ہمے محسوس کو کہ عطا ءِ سرا مضمونے بہ بی، عطا ءِ سرا گوشی کس لکھت نہ کن۔ ما نبشتہ کو، مہلوک ءَ وانندہ مردماں دوست داشت۔ ہمے ڈول ءَ نگد ءِ سرا ما نبشتہ کہ وتی نبشتہ کو، انچو آسان ءَ اشاں گوشتگا ہر یک مئے زانتکار اتکگ تا کہ بھئی نگد سک پیچیدہ ایں چیزے، نگد چوشے، نگد آئیں۔ نی مہلوک ءِ ذہن ءَ اے نشتگا کہ نگد سرپد بیگ سک گران ایں۔ بلے ما اشی ءَ را آسان و ارزانیں وڑے انچو نبشتہ کو کہ نوک باہند ہم پہم بیتاں کہ نگد چی یے۔ ہمیشی، ہمے وجہ کہ یونیورسٹی تک ہم بلوچی ءِ ایم اے، بی اے ءَ اے مضمون وانینگ بیت تو ایگزام آت تو ہمے حد ءَ سوبمند بیت۔ تو منی ایم اے بیتا کہ ہمے تک ءَ کار بہ بی، کار ما کتا سوبمند بوتگاں۔ جی۔ نی ہمے وڑا، بلے بنیادی رنگ ءَ من گوشاں من شاعری آں۔ جی، انچو کہ تو نگد سرحال ءِ سرا تو تئی نبشتانک کہ تو نام گے اش تو اے ہست ایں۔ تو مئے چاروکانا تو گوشت کرت کنے کہ یکے وش کہ من نگد ءِ جند وت چی اے ایرادگیری شر کمو مئے چاروکانا ایشرا گوشت کرت کنے اور دومی پدش کہ بلوچی ءِ تہا ایرادگیری ءِ دو سوالاں یکجا کنگا انش کہ نگد ءِ جند چی اے اور بلوچی ءِ تہا ایرادگیری نگد ءِ ہما چہ کساس ءَ تک بوگا آیا ہما نگد ءِ جند کہ بلوچی ءِ تہا چون گندگ بی نگدکاری؟ کر نگد تو علمی حوالے ءَ سکیں جہلیں گرانیں کارے، بلے چونکہ یک عوامی چینل ہے، ہر کس ایشی ءَ چاری، لوگ لوگ ءَ چارگ بی، ما زانتکار بایدیں وتی چشیں لس دیواناں وتی گپاں ہمے وڑا بکنیں کہ ہما مردم کہ آ انچو وانندہ نہ، آ ہمو چیزے بفہمی کہ اے واجہ اے گپ جا، بلے گپ چی ایں۔ من شتر ارزانیں زبان ءَ ایشی ءَ کموکے چو درورے پیش کناں۔ بچا کچ زند ءَ کجا ہاں کارے بی ترا کنگی ایں، تو یک برے نندے جو جیڑے کہ من اے کار چون کنی؟ اے کار ءَ من چون بکناں کہ اے کار سرجما و برجما جوانیں یک آئی آسرے در بے۔ تو اے چیزاں درستاں جیڑے، جیڑگا پد نبشتہ کنے۔ بزاں ہما کارا کنے۔ ہمے وڑا شاعر ایں۔ گوشنت مستریں نگدکار شاعر وتی وتیں۔ اے لبزا ما بگوشاں، اے لبزا ما مگوشاں۔ یا ایشی بدلا ما آ لبزا بگوشاں، آئی مانا گیشتریں، آئی شایگانی گیشتریں، وغیرہ وغیرہ۔ نی اے ڈولا، نی اے بیتا، اے اولی سطح ہے نا۔ ہما چیزی ءِ پیدا بئیگ ءِ اولی سطح انت کہ آئی ءِ کنوک وتی نگد ءَ وت کن۔ دومی سطح ایش کہ آئی ءَ و کو نی شاہگانیں و پورے قوم ءِ و بلکہ انسانی زندگی ءِ سرشونہ ہما تخلیق ءِ جوانی و نزوری چی انت؟ نی نگد کار ہمائیں، آ وانی، آئی ءَ را چکاسی، آئی ءِ ہما جوانیاں کہ آ تخلیق ءِ تہا موجود آں، آیاں دیما کاری، و ہما نزوریاں کہ آئی ءِ خیالا اے نزوری، اے چیز نزوریاں، آ ایشاں دیما کاری۔ آ اے واسطہ دیما نیاریت کہ شاعر یا تخلیق کار ایر جنگ ءَ یا دگہ گپے چون نہ۔ بلے برداشت انی پوزیشنانی تہا تو سرپد بے کہ مئے بلوچ رائٹرانی تہا، تہنا رائٹرانی گپا نہ ہوں، تو بلوچ تو سیاسی مردمانی تہا یا کہ نظریہ یا یک فکرے ءَ گوں تو اختلاف اگاں بدارے یا کہ نگد بکنے، چونکہ نگد ءِ معنی و یکے ایش انت کہ بقول تئی ءَ کہ شری و خرابی دوئینانی مطلب سنگ و پارسنگ کنگ، بلے ما و گیشتر نگد ءَ را خرابیانی سر ءَ یا کہ ہما نزوریانی کشگ ءِ تنقید ءِ رنگ ءَ چہ چاراں۔ تو سرپد بے کہ ہمے انو مخلوقات ایش پوزیشن ءِ تہا ایں کہ آ نگد یا ایرادگیری یا چشیں چیز برداشت بکاں، چاہے سیاستدان بباں، چاہے ادیب۔ اناں، مئے گورا سگ و برداشت بے انتہا کم انت۔ آئی وجہ اش انت کہ ما ذہنی صورت ءَ انگا ہما قبائلی وہد و زمانگ ءَ زندگی۔ گو کہ ما انی اے نوکیں دور ءَ، مئے جند نوکیں دور ءَ ساہ کشگ ءَ، بلے مئے سوچ، مئے نفسیات، مئے عادت، مئے اندری، مئے جینز درو ہما قبائلی انت۔ و قبائلی چاگرد ءَ ایراد یک باز بلاہیں، بزاں بدیں سلیں چیزے۔ و ایشی وجہ ہم ہمیش انت کہ مئے ادیب، مئے سیاستدان، مئے اے دگہ تک پہنات مخلوق کہ تو جوانیں ایرادے بکنے، آ پہ وت بے عزتی و کم شرپی لیکیت۔ بلے نوکیں دور و نوکیں زمانگ ءَ اے چیز اے وڑا لیکگ نہ بیت۔ شریں نبشتہ کار ہما انت کہ آ وش بی کہ منی چیز ءِ تہا یکے یک نزوری یے در بگیجی، تاکہ دیمترا ما ہما نزوری ءَ مکناں، میاراں وتی چیز ءِ تہا۔ جی ہو۔ آ ایشی ءَ را باز جوانیں کارے پہ وت لیکی۔ بلے ایش کہ ما، تئی چماں بلوچی ءِ تہا ایراد یا کہ نگدکاری شرتر کئے کرتا یا انی تک، مطلب، کجام کتاب ءَ را تو سرپد بئے یا کہ کجام ادارہ ءَ؟ بچار، انی ما، ببخش، ما پہلی لوٹاں، باز انچیں گپاں کہ گوشی، راستے نہ کنے لٹو ءَ نا مردم یا دگرے پدا ناراض بی، پدا گپ ہما ہے نا، پدا ہما گوشی ما پلانی ہمنا ایر جا، ما کسی نام ءَ نہ گراں۔ خیر، وتی اے طرف، اے حوالے ءَ جوانیں جہد بیتا، کریم دشتی ءَ بندات کتا جوانیں جہدے، بلے چونکہ کریم دشتی ءَ بندات کتا، پدا بازیں وقتی ءَ آ کار آ وڑا دیما نہ شتا، پوشت ءِ آماچ بیتا۔ جی، جی۔ چاہیے چہ پد ہمیں نوکیں دورا، چما رند ءِ دورانی وانگ و زانگ ءِ کمکے بہتری ات، خاص کر ایشی توکا مئے گوادر ءِ سنگتانی مزنیں کنٹریبیوشنے است کہ ادب ءِ تہا وانگ و زانگ دیما برو۔ نی ایشیا چہ نی کمکے سنگتاں، نوکیں نسل ءِ ورنا وانگ بنا کتا، بازیں چیزانی زانگاں، پہمگاں یا جستاں۔ و اے چیز ادب ءِ زندہ و نوکیں، تو بگو کہ دو روچیں ایشی ءَ را ادب ءِ زندہ۔ چو بلے 10، 15، 20 سال ہیں، بلے ادب ءِ زندہ و دو سئے روچ حساب بہ۔ ایشی ءَ انگا ٹائم لوٹی دیما روگا، شر رزلٹ دیما آرگا۔ چو داد صاحب ہستیں، تو بے انتہا وانوکے، وانوکے نا، تو بگو شیدا اے وانگے۔ بلے انگا آ گپا کہ تو لوٹگا انگا دل دور است۔ جی، تئی ما چونکہ یک جاگہ اے ونتگ ات کہ بیگ محمد بیگل گوشی کہ آ وتی ہما زمانگا کہ تئی دمبیگ کہ افسانہ یا آزمانک بوتا، آ بلوچی آزمانکانی تہ شرتریں آزمانکانی تہ حساب بی گوں یا بوتا یا کنگ بوگا ایں گوں۔ تئی خیال، تو کمو مئے چاروکاں ہمے دمبیگ ءِ قصہ کمو پچریچ اور کجام خاصیتانی بنیاد ءَ، مطلب، آ ایش شرتریں گوشگ گوشتا یا بیگل صاحب ءَ؟ خیر، اول من ترا اے بگوشاں کہ منی خیال ءَ بلوچی اولی آزمانک ایں کہ آئی سرا درستاں گیش نبشتہ کنگ بیتا، مضمون نبشتہ بوتا و درستاں گیش گپ ہوں جنگ بوتا۔ ایشی سرا تہنا بیگل ءَ نہ، ایشی سرا منیر ءَ ہوں منی ہیالا لکھتا، بسمل ءَ ہوں لکھتا، ہدا مرزیگیں ساجد حسین ءَ ہوں لکھتا، و دگہ سہ چار مردماں لکھتا۔ مطلب ایش انچو نبشتہ پیسرا یک افسانہ سرا انچو نبشتہ نہ بوتا۔ بلے ایشی ءَ را من اے واسطہ نبشتہ نہ کتا کہ ایشی ءِ قصہ یک نایابیں قصہ ئے بہ بی، یک انچیں قصہ ئے بہ بی کہ کسا چدو پیش نہ اشکتا یا وغیرہ وغیرہ۔ ما ایشی ءَ را اے واسطہ نبشتہ کتا کہ آ وہدا 35 سالا چہ پیسر ءِ گپیں، ہما ٹیم ءِ گپیں کہ ما ہر آزمانکے ونتا، ما چارتا نبشتہ کار پیسرا اردو ءَ جیڑگا ایں، رندا بلوچی ءَ نبشتہ کار۔ ایشی، اے رنگ آزمانک کہ ما ونتا، منی ہیالا اے بلوچی نہ ہاں، لبز بلوچی ہاں، بلے آیانی ارواہ بلوچی نہ ایں، آیانی ساہ بلوچی نہ ایں، آیانی نپس بلوچی، بلوچی نپسے نہ ایں۔ نی ما ہمے ہیال اتکگ کہ یک آزمانکے انچیں نبشتہ بکن کہ 100 در 100 مردم گوشت بکن کہ اے بلوچی آزمانکے۔ بلے ہاں، اے گپ ہم گیشیناں، چہ ما پیسرا ہم اے وڑیں آزمانک نبشتہ بیتا، مراد ساحرا نبشتہ کتا و لہتے ترجمہ کتا، بلے چہ ما باز پیسرا، چہ مے چریشیا۔ بلے اے ما وتی ہمے ٹیما کہ اے نبشتہ کتگا، اے ٹیما سک باز ہمے وڑا اردو ءِ چیا نبشتہ بوگا۔ گڑا ما گوں یک انچیں آزمانکے نبشتہ بہ بی، قصہ، روایتی قصہ اے، بلوچی غیرت ءِ حوالے ءَ چہ، بلے ایشی زبان ءِ سرا سجیں زور دئیگ بیتا کہ بلوچی ایشی ءَ، بلوچی تو جیڑے چون، بلوچی تو گوشے چون۔ دو گپاں نا۔ تو وتی اندر ءَ بلوچی ءَ جیڑے چون، پدا آئی ءَ را بیان چون کنے۔ اے افسانہ درستاں چہ مستریں دروریں زبان ءِ جیڑگ ءِ و بیان کنگ ءِ۔ دمبیگ ءِ جند ءَ کمو مئے چاروکاں بوش کہ ما، باز مردم دمبیگ ہم دمبار گوشاں، یکی دمبیگ ہم کہ ہم دمب کناں یا اجتماعی قبر چی تو ہمیشی جند ءَ کمو سر بلے، بلے۔ دمب یکی و ہما اردو ءِ کھنڈرات ءِ معنی ہم کارمرز بی مئے گورا۔ بلے بنیادی رنگا دمب یک اجتماعی قبر ءِ شکلے کہ سنگ اش پرچتا و ہمے سنگانی تہا وت وپتگاں، گوں وتی قولا اجتماعی صورتا اور دمبانا سنگ اش جتا، دمب اشانی سرا کپتگاں، اشانی قبر جوڑ بیتگاں۔ اے چہ شدا گیشیں ڈکالاں، ڈکال کہ سک 6 سال، 7 سال اور نہ بیتا، مہلوک شدا سک بدحال بیتا۔ و نی دیتگے عزت داریں مردماں کہ مئے عزت نفس ءِ معاملہ ایں، ما نی کم شرپ بئیں ہستومندانی دستا۔ نی آیاں ہمے فکر کتا کہ بریں گڑا وتی جندارا ہمے دمبانی تہا ختم کنیں، چہ بے عزتی ءَ بہتریں۔ یا دری بلاہیں لشکراں کہ ارش کتا، نی مردیناں دیتا کہ ما اے بلاہیں لشکرے دیما و داشت نکنیں، ما الما جنگ بئیں۔ گڑا آیاں وتی چک و جنین و جنکیں چک وغیرہ درو دست وت دمبیگ کتگاں و وت جنگ ءِ میدان ءَ درکپتگاں۔ سیمی اے دمبانی بلاہیں وبا کہ اتکگاں، کوہستگی علاقہاں کہ زمین ڈڈ بیتا، بلاہیں قبر، انچو قبر جنگ نہ بوتا، گڑا اشاں سنگ پر چتگ و اشاں تہا ہمے مردگ دور داتگاں، پدا سربرا دگہ سنگ پر چتگ اشاں۔ اے دمب ءِ پژدر ایں اور ہمے پژدر ءَ قصہ ءَ ہمے جی، دگہ یکی ما پہ ورسگ اشکتگ دیستگ ات کہ تو پٹ و پول ءَ من چونکہ گپا اتاں، گڑا تو لبزانی، من اشکتگ کہ بلوچی اکیڈمی ہمے کتاب کہ چاپ کرتگ لبز بلد، کہ تو ایشی تہا یک اہمیں ایڈیٹری ءِ جہت ءَ کار کرتا، یعنی کہ 8 سال پریں تو جہد کرتا، لبز پٹتا آرتا، بلے ہمے لبز بلد منی کرا اوں ایریں، ایشی، بلے ما ایشی تہا تئی ہچ ذکر نیستاں اے کتاب لبز بلد ءِ تہا۔ جی واجہ، ایشی ءَ تئی راست ہاں، 7، 8 سالاں ما ایشی سرا کار کتا۔ او ما سرپد باں کہ ما ہما بنی ایڈیٹراں تہا یکی آں، چیا کہ ایشی اولی کاپی منا دئیگ بیتا، ایشی جوڑ کنگا۔ چہ آئی ءَ پد ہم وار وارا منی گورا اتکا، بلے منی خیالا جان محمد دشتی ءَ چہ پد اولی ایڈیٹر من بوتگاں، من ایشی سرا کار کتا۔ او اولی چاپ کہ بوتا، اے تہا مئے نام ہستا۔ اے دومی چاپ ءِ تہا نیست۔ جی، تو اصل ءَ ما اے جستاں یاتر کنگا کلاسیکل پٹ و پولانی کہ تو تئی بازیں گوں قدیم شاعری تو گوشے کہ کلاسیکل شاعری ءَ تئی واقفیت ہستاں۔ تو مانچو کہ ما ملنگ ابراہیم ایدی ءِ ذکر کو، ملا فاضل ءِ اوں ذکر کو، گڑا تو چی سرپد بے کہ کلاسیکل شاعری بازیں لٹریچر ءِ تہا یک ادب ءِ ہاترا، نو ادب ءِ کوہنیں چیز بازیں ہستاں کہ آ مذہبی شکل آیاں، بازیں ہستاں کہ دیومالائی قصہ ما گوشاں کہ جن و بلاہانی قصہ ہیں کہ ہمیں وڑے مت ما گوشاں نش کہ ذہنانی تہا ایر بوتگاں، بلے اے لبزانکانی بہر راں، اے دگہ لبزانکانی تہا ہستاں۔ نوں پہ یک لبزانکے ءِ تہا تو چی سرپد بے کہ اے مذہبی فکر کہ گوستگیں دور ءَ ہستاں، اے ہست بہ باں یا در کنگ بہ باں یا چی گوشے اے بابت ءَ تو کہ مروچی باند ایشی سر گپ و رپ ہم باز بئیگ ءَ ایں؟ ملا کلاسیک دور بی یا نیم کلاسیک، ملائی دور ءَ ما نیم کلاسیک گوشیں۔ نی چہ ہنیگیں دورے بہ بی، اے ہر تخلیقے کہ بی یا کنگ بیتا یا بیگ ءَ، اے تاریخ ءَ، تاریخ ءَ باید ما بدل مہ کنیں۔ ہاں، اگاں ما بدلی کناں، گڑا ما بگوشاں کہ اے اصل اے وڑا نہ، بلے من بدلی کنگا چیا کہ منا اے وڑا دوست بی۔ ٹھیک ہے، آ وتی واسطہ یک مجموعہ وتی ڈولا چاپ کنگ و شنگ کنگ لوٹی بکن۔ بلے چونکہ ہمے چیز اصل و ہستاں ایراں، آ و شون دیاں کہ اصل اشیں نا، تو آ ہوں گار نہ باں۔ بلے اشے کہ ما گوستگیں و کتگینانی کارا رد و بدل باید مکنیں۔ منی گوشگ ہمیش انت۔ او پرچہ کہ قومانی تہا، راجانی تہا ہر طبقہ مردم بی نا، او مذہبی ہوں مردم بیت ہیں، ایک راجے نا، آئی تہا ضرور نہیں کہ درہا یکیں مکتب ءِ فکر یکیں۔ آ چونکہ بچا آتی زند آدینک، زند آدینک مطلب چون بی؟ ہر آئی توکا دراہیں چیز ہستاں۔ او ترا دراہ قبول کنگے۔ گڑا اے، ہاں، پمیشکہ من گوشگ ءَ کہ وھدے ادب کہ زند ءِ آدینکیں، گڑا تو ادب ءَ وتی وڑ ءَ کہ مان ترین ئے، گڑا اے و یک رائٹر بزاں یا کہ ہمے لیبارٹری و نہ بونا، ببخش، جانبداری بزاں بیگ ءَ۔ دومی نوں دگہ یک جستے ایش کہ بلوچی ءِ تہا چونکہ نثری نظم ءِ بابت ءَ من جست کناں کہ تئی کتاب ءَ نبشتہ بوتا، پدا اے اردو ءَ اوں رجانک کنگ بوتگ یا ہمیشانی گیشتر شعر کہ اردو آنی تہا مان کنگ بوتگ تاں آ ادب ءِ تہا ایشی سرا نبشتہ کنگ اور پذیرائی و بازیں مندی، بلے بلوچی ءِ تہا کہ اصلی جند تے کہ تو بلوچی ءَ نبشتہ کرتگ ءَ، اودا ایش منی خیال ءَ آ اردو ءِ وڑا نہ بو۔ تو چی سرپد بئے کہ بلوچ تنیگسی نثری نظم ءِ جاگہ سر نہ بوتگاں؟ بچا، چنا نثری نظم ءِ جند انی دنیا ءِ ترقی یافتہ دیما شتگیں دراہیں ادباں شاعری اگہ بئیگ ءَ گڑا نثری نظم ءَ بئیگ ءَ۔ نی آنگو پابند شاعری و ہما نہ بئیگ ءِ برابر۔ نی آیانی گورا پابند شاعری ہما گوستگیں قصہ ءِ، نوکیں دور نثری نظم ئیگ انت و مستقبل ہم نثری نظم ئیگ انت۔ اے چیزا را ما کہ مارتا، ما اے نیمگا اتکگاں کہ ہما کارا را کہ باندا بئیگی ایں، پرچا نہ ما مرچی بکنیں، مرچی وترا پش بگیجیں۔ نی ما اے کتاب سرجم کو، چاپ کو، منا توقع ہمیشہ کہ مردم سک باز گپ جناں، ضروری نہیں کہ بساڑاں، بلے گپ بجناں۔ گپ بجناں کہ یک نوکیں کارے سرجمیں کتابی شکل ءَ، گو کہ منی کتاب ءَ چہ پیسر ہم نثری نظم نبشتہ بوتا، بلے سرجمیں نثری نظم کتاب کہ آئی تو دا اولی نظم ءَ بگر دا آخری ءَ تو گوشت نہ کنے کہ اے نثری نظم نہ انت یا چہ نثری نظم ءَ در انت یا آئی لوٹاں پیلہ نہ کن۔ تو آئی سرا بایدیں گپ بوتیں، بلے من گنداں ہچ یک دانکے کسا نہ گوشت۔ تہنا منی کتابا نہ، منی کتاب ءَ 3، 4 ماہ رند منیر مومن ءِ نثری نظمانی کتابے ءَ، آئی سرا ہم یک دانکے کسا نہ گوشت۔ او منیر مومن یک پابند شعرے وانی دنیا واہ واہ کاں، بلے آئی نثری نظم کہ شانداریں شاعری ہے، آئی سرا کس گپ نہ جاں۔ مئے اصل ءَ چاروک بازیں برم ہما پرائمری ءَ جست کناں، کس بنیاد ءَ چے کہ مئے چاروکانی تہ گیشتر ہما پرائمری اسٹوڈنٹ ہوں ہستاں کہ آ چارگاں بنیاد ءَ چے۔ تو کمو مئے چاروکاں اے گوشت کرت کنے کہ نثری نظم ءِ اور پابند نظم ءِ فرق و تپاوت چی آں؟ ہو، ادا کمکے من وتی آسانیں جہد کناں کہ ارزانیں لبز ءَ۔ چوناہا ادا پاکستان و انڈیا ءِ توکا مزنیں بحثے کہ نثری نظم شعرے یا شعرے نہ، اے و ہنچیں پوچیں بے مقصدیں بحثے۔ 51 سالیں اردو والا ہمشی سرا مفت خدا گپاں وتی وقت ءَ حراب کتا۔ من ءَ یکے بگوشی کہ شعریت ءِ تعریف چی انت؟ آیا شعریت ءِ تعریف ءِ تہا بحر یا وزن ہستیں یا اشیا چہ علاوہ ہم شعریت وتی تعریف ءَ سرجم کت کن شعر ءِ؟ شعریت علم الکلام و تشبیہ و تئی استعارہ، کنایا و ہمشانی ذریعہ شعریت پیدا بوت کن۔ علم کلام ءِ ذریعہ تو بگو شعریت پیدا بوت۔ نی وہدے کہ علم کلام ءِ تہا شعریت پیدا بی، علم کلام وت زبان ءِ بہرے۔ ہمے زبان ءِ حوالہ ءَ چہ علم الکلام پیدا بوتا۔ آ دگہ ڈنی دگہ چیزے نہ انت۔ تو ایشی ءَ کار بندے، تو وزنا مچے مہ بئے، تو بہرا مہ بئے، تو ایشی ءَ کار بند، تو شعر پیدا کت کنے، شعریت پیدا کت کنے۔ اور دلچسپیں و جوانیں گپ ایش کہ باز براں انچیں شعر ہستا کہ آیاں تہا علم الکلام کارمرز نہ بوتا، تشبیہ استعارہ نیستا، ہوں جوانیں شعراں۔ ادا اے ہوں پدا کئے کہ شعریت و شعریت ایں، آ علم الکلام ءِ ہم محتاج نہ ایں۔ بلے ایشیں کہ آ وڑا گڑا بے انتہا شعر پیدا کنگ گران بی۔ او بلے علم الکلام ءَ کہ تو چہ کمک ءَ زورے، گڑا تو شعر اجستا پیدا کت کنے۔ اگر تئی توکا شاعری بود و جوہر ہستاں، تو آسانی سرا شعر پیدا کت کنے۔ شعر ءِ بنیادی چیز، شعریت ءِ بنیادی چیز علم الکلام ایں، وزن و بحر نہ ایں۔ نی اگر نثری نظمیہ علم الکلام ءَ را باز جوانیں، تشبیہ و استعارہ نا باز جوانیں وڑیا کارمرز کتا، وتی وانوکانا اثر مند کنگا ایں، وتی وانوکانا حیرانگی ءِ تاثرے دئیگا ایں، وتی وانوک ءِ وتی اندری ناآسودگی ءِ خواہشی ءَ را آسودہ کنگا ایں، گڑا بزاں شعر ایں، شعر ءِ تعریف ہمیش ایں، دگہ شعر ءِ تعریف ہچ نہ ایں۔ اگر اے چیزاں کنگا ایں، نثری نظمے یا دگہ نظمے، وتی آ شعر ایں۔ اگر اے چیزاں کنگا نہ ایں، چہ ستر بحر ایں، ستر وزن ایں، ستر قافیہ و چیزاں ایں، آ شعر نہ ایں۔ مختصر گپ۔ بس کہ آیا شاعری گوں قوم ءِ مزاج ءَ یک بوگ المی ایں؟ فرض کن، نوں جاپان ءِ مردمان کرا ہائیکو نبشتہ کناں یا کہ ادا سانیٹ ایں، فرض کن چہ ڈن ءَ آتہ، نوں ایشانی بلوچی ءِ تہا ایشانی زورگ یا تجربہ کنگ، ایش اے ادبانی ہاترا، یک لبزانک ءِ ہاترا چے وڑا گندگ بی؟ نہ، بچار ہر قومے، من گوشاں من یک قومی آں، من چہ تو یک قومی آں، منی یک تبے ہا، اجتماعی تبے۔ جی، جی، او۔ آ منی زبان ءَ، آ منی زبان ءَ بگر، آ منی کلچر ءَ بگر، آ منی میوزک ءَ بگر، آ ہر جاہ ءَ آ گوننگو۔ میوزک ءَ تو بچار، ہندی سر جہلا چہ برزا رواں، منی سر برزا چہ جہلا کئے۔ اے منی تب ایں۔ منی تب سینگا در و وتی آوازا کشگے گین۔ آئی نا، ہمدا چہ نی برزا رو۔ ما برزا چہ جہلا کہ بلوچی و شے کہ برزا چہ جہلا کئے۔ ہاؤ۔ اے جہلا چہ برزا رو۔ اے تی تب ایں نا۔ او ہمے رنگا ادب ءَ ہوں تب ہا۔ ادب یک چیزے کہ چونکہ سانیٹ و ہائیکو باز گوشگ بی یک دورے، بلکہ ترا یات بی، تئی ورنائی دورے۔ بلے کجا مرچی سانیٹ، مرچی کجا مرچی ہائیکو۔ بلے چو من ترا بگوشاں کہ نثری نظم اے وڑا نہ بی۔ چیا کہ نثری نظم سجیں دنیا، مرچی پدا اے ڈیجیٹل دورا، اے نوکیں دورا دنیا نز آورتا۔ جی۔ مرچی انٹرنیٹ وغیرہ اشانی برکتا اے ورنا سجیں دنیا ادبا ونت کنگایاں، وانگایاں، اے چیزاں وانگایاں۔ نوکیں نسل کہ کئے مارا چی باز تیزتر بی، آ ہوں چہ دنیا اثر زیری، سوال پیدا نہ بی کہ آ نثری نظما چہ وتر برکینی۔ ما ایشی را نہ مناں، بالکل بیت نہ کنیں۔ چونکہ ما گنداں کہ غزل ایں، غزل ہوں بلوچی نہ ایں، مطلب بلوچی نہ ایں، بلے تو آئی ءَ را بلوچی نبشتہ کنگ ءَ ئے، پدا تو آئی ءَ را گتا دستونک ءِ نام داتا، مطلب تو نوں سانیٹ ءَ را تو پدا بلوچی ءِ نام نہ داتا، ہائیکو ءَ را نہ داتا، نوں ایش، اے ہما کہ ڈنی چیزاں پدا ایشاناں وتی نام دئیگ بلوچی ءَ، آیا اے چہ بلوچی ءَ چہ علاوہ ابید ایدگہ ادبانی تہا انچو بوگ ءَ انت یا اناں؟ یا ہما چیزاں سانیٹ ءَ را ما سانیٹ بگوشیں؟ سانیٹ و بچار مئے چیزے نہ ایں، دگرانی چیزے ایں۔ آیاں وتی تجربہ و وتی مارشت و وتی ضرورتانی مطابق ہما نام آیانا داتا۔ او نی منی کرا اگاں انچیں جوانیں نامے یا کہ بلوچی ایں ہم، او آئی سجیں ہما معنوی پشدرا گرگائیں و پیلا کنگائیں، منی خیال ءَ ایشی ءَ او پدا شرط ایش کہ زبان قبول بکن۔ مستریں شرط ایش کہ زبان قبول بکن۔ زبان کہ قبول کو، گڑا وہ شر ہیں۔ بلے اگاں چیزے کہ زبان قبول نہ کتا، ما زور لچینتا، گڑا ایشی ءَ بایدیں ما مکنیں، گڑا ہما نام جندے بدیں۔ ما جبر، بچل ادب جبر نہ سگی۔ ادب جبر ءَ قبول نہ کن۔ آئی ءَ را تو کہ جبر کنے، آ یک کرا کن آئی ءَ را۔ تو بچار، بازیں مئے نبشتہ کاراں، ما وت ہم، ما چکر اصطلاح جوڑ کتا، بلے مرچی زبان ءَ قبول نہ کتگاں، دروگاراں۔ بازیں کہ چندے کہ قبول کتگے، آ مرچی استعمال بئیگ ءَ۔ انچو سیدا بازینے کتا، قبول نہ، ہرچی قبول بیتا، بیتگاں، ہرچی نہ بیتگاں، آ گاراں۔ جی، پاول صاحب، من تئی باز وہد نزوراں، من ترا یک جستے ضرور کناں کہ شمئے وتی بازیں کرداں یا بازیں تجربہاں گوں بازیں مردماں شما ہوار بوتگ اکیڈمیزانی تہا، کوہنیں زمانگ ءَ چہ بگر، انچو کہ دورانی حساب ءَ، عطا شاد زی ءِ زمانگ ءَ چہ بگر، یا کہ تو گوشت کرت کنے کہ ہما دوران ءَ کہ بلوچی لبزانک نوک گامان بوتا، شما مطلب ہوار بوتگے گوں بنیادی مسافراں چہ۔ مروچی ءَ تک 70 سالیں تک مئے ہر کسی ہمے سرپد بی کہ مئے مستریں جیڑہ زبان چہ رسم الخط ءِ گیں یا کہ بلوچی اسٹینڈرڈائزڈ نہ بوگ ءِ گیں۔ تو اے بابت ءَ تو چے سرپد بے کہ آیا ایش تنیگسی ما املا ءِ سرا اڑتگاں، مئے کرا زبان زانت نے یا ادارہ نے یا وجہ چی ہیں کہ ما 70 سال ءِ تہ بلوچ قوم وتی یک رسم الخط گیشینت نہ کن؟ باز جوانیں سوالے اور سکیں حساسیں سوالے۔ جوانیں سوالے اے واسطہ کہ مئے نبشتہ ءِ چہ بنیادی اہم تریں و مستریں گپاں یا گپے ہمیش انت کہ مئے نبشتہ رہبند پرچا یک معیاری، ما کہلار، معیار ءَ را ما کہلار کتا بلوچی ءَ و کارمرز کنگا آں ورنا، اے کہلاریں دروشمے زرتا یا نہ زرتا یا پرچا نہ زرتگے؟ ایشی اولی گپ ءَ من ایشی ءَ ترا اے پسہ ءَ دیاں کہ اے خالص، خالص، خالص علمی کارے۔ اے شاعر ءِ کار نہ انت، اے نبشتہ کار ءِ کار نہ انت۔ اے زبان زانت، زبان زانت بلوچی معنی ءَ نہ، علمی معنی ءَ، ماہر لسانیات ءِ کار انت۔ کہ آ ماہر لسانے بہ بی، آ فونیٹک ءِ ماہرے بہ بی، آ وتی سجیں لہجہانی شریں تحقیق و پٹ و پولے آئی کرا بہ بی۔ سائنسی چیز بچے، یکی وشی لٹریچر، لٹریچر و آرٹ ہے نا، لینگویج و سائنس ہے نا۔ آرٹ ہے۔ اے سائنس ہے، اے سائنس ہے۔ اے سائنسی بنیاد ءَ چارگ و چے کنگ بی۔ و اے وڑیں سرجمیں و برجمیں مردم مئے گورا نہ بیتا۔ مستریں سبب ہمیش کہ نہ بیتا۔ سید ءَ بزگ ءَ لہتیں بنیادی کار کتگاں، آ ہم کم و باز ونتگے، وتی سنگتے بیتگے دری، چہ آئی ءَ چہ دری برتا و ہما بنیاد ءَ وتی کارے کتا و ہما نی دیما برگی انت، آئی نزوری کشگی انت، آئی ءَ را دیما برگی انت، آئی ءَ را ارزان تر کنگی انت۔ بلے ہر مردم ءَ مختلفیں وقتاں ہمے کار ءِ کنگ کوشش کتا، مصیبت ہمیش انت کہ آ لسانیات ءِ مردم نہ بیتگ۔ لسانیات آیاں وت نہ ونتا۔ و اگاں چشیں دیوانے کتگے ہم، اگاں لہتیں مردماں لسانیات ونتا، انی خیر، انی چندیں مردم ہست کہ اشاں لسانیات ونتا، ما پیسریگیں گپاں ہاں۔ تو وتی دیوان ءَ لوٹائینتگیں مردمش درو گیشتر شاعر و ادیب و نبشتہ کار و لہتیں ءَ ظلم کتا، ایڈیٹر ہوں لوٹائینتگ انچیں دیوان ءَ۔ و لسانیات ماہر یک و دو بیتگاں۔ نی چشیں دیوانانی گڑا آسر آ وڑا در نئے کہ مردم دل ءِ تب انت۔ اے ہما وقت ءَ ایشی مسئلہ جیڑہ حل بوت کن۔ یکے ما ایشی ءَ را خالص لسانی علم و سائنسی مسئلہ سرپد بہ بیں و انچیں مردم پیدا بکنیں اور ہمانی حوالہ ءَ بدییں کہ آ تحقیق بکناں، تحقیق بکناں، پٹ ءُ پول بکناں، دراہیں مئے لہجہ گالواراں، آئی ءَ چہ پد وتی کاراں بکناں تو قوم ءِ دیما بیاراں۔ اگاں نہ، اے وڑا کہ من گپے کناں، تو گپے کنے، آ گپے کن، نہ بیت۔ جی مڑاہداریں چاروکاں، انچو کہ شما چارگ ءَ ات ءُ گوشدارگ ءَ ات، واجہ پہوال صاحب بلوچی لبزانک ءِ جتائیں تہرانی سر ءَ گپ کنگ ءَ آیا۔ آئی ءِ گپے پدا ما ریپیٹ کناں گڈ سر ءَ کاراں دیما کہ واجہ گوشت کہ کجام لبزانک بہ بی یا کہ سیاست بہ بی، کجام یا کہ لبزانکی ادارہ بہ باں یا کہ سیاسی ادارہ بہ باں یا لبزانکی مردم یا سیاسی مردم، تنا وہداں کہ ایراد برداشت کرت مکناں یا کہ نگد برداشت کرت مکناں یا ہما لبزانک ءِ تہا کہ ایرادگیری یا نگد مہ بیتیں، گڑا آ لبزانک دیما شت کرت نہ کن۔ گوں ہمے دانکاں مروچیگیں مئے وہد ءُ پاس آسر بی، تانکہ دیمے مراگش ءَ زندمان وش۔